شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئاتالمىش تەربىيەلەش نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىدا دوختۇر، ئوقۇتقۇچى قاتارلىق مەدەنىيەت سەۋىيەسى يۇقىرى كىشىلەرمۇ تۇتۇپ تۇرۇلماقتا. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، شەرقىي تۈركىستاننىڭ كۇچا ناھىيەسىدە ساقچى ئەمەلدارى ئابلىكىم غوپۇرنىڭ ئۆتكەن يىل 6-ئايدا تۇتۇلۇپ، ئاتالمىش تەربىيەلەش مەركىزىگە قامالغانلىقى بىلدۈرۈلدى. ئابلىكىم غوپۇر 2008-يىلى خىتايدا ئۆتكۈزۈلگەن ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسى جەريانىدا ئۆتكۈزۈلگەن نامايىشلارغا قارشى ئاكتىپ رول ئالغان ۋە ئۇنىڭغا مېدال تەقدىم قىلىنغان بولۇپ، دەرىجىسى ئۆستۈرۈلگەن. مىسىر ھۆكۈمىتىنىڭ خىتاي بىلەن كېلىشىم تۈزگەندىن كېيىن، بۇ دۆلەتتە ياشاۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن سوراق قىلىنىشىغا ۋە تۇتقۇن قىلىنىشىغا يول ئېچىپ بېرىپ، خىتاينى قوللىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. سىياسەت مۇتەخەسسىسلىرىنىڭ بىلدۈرۈشىچە، مىسىر ئۆز زېمىنىدا خىتاي تەرىپىدىن قىيىن-قىستاققا ئۇچراش ئېھتىماللىقى بار بولغان ئۇيغۇرلارنىڭ تۇتۇپ تۇرۇلۇشى، سوراق قىلىنىشى ۋە قولغا ئېلىنىشىغا كۆز يۇمماقتا. ئەينى ۋاقىتتا ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ سىياسىي مەھبۇسلار قامىلىدىغان تورا تۈرمىسىگە ئەۋەتىلگەنلىكى ئېلان قىلىنغان ئىدى. نورۋېگىيەدە ياشاۋاتقان ۋە بۇ ھەقتە تەتقىقات ئېلىپ بارغان ئابدۇۋەلى ئايۇپ مىسىردا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ 6000 كىشىدىن 50 ئائىلىگە چۈشۈپ قالغانلىقىنى بىلدۈردى. خىتاي بىلەن سودا كېلىشىمى تۈزۈشكە تەييارلىنىۋاتقان ئامېرىكا خوڭكوڭدىكى ۋەقەلەر ھەققىدە خىتاينى ئاگاھلاندۇردى. ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس خوڭكوڭ قانۇنلىرىغا خىلاپلىق قىلىنسا، سودا كېلىشىمى پۇرسىتى ئازىيىدۇ، دېدى. ئامېرىكىنىڭ بۇ مەسىلىنىڭ ئىنسانىي شەكىلدە ھەل قىلىنىشىنى قوللايدىغانلىقىنى تەكىتلىدى. يەنە بىر تەرەپتىن، ئاممىۋى تاراتقۇ سۇپىلىرى بولغان فېيسبۇك ۋە تىۋىتتېر خوڭكوڭدىكى ۋەقەلەر ھەققىدە ساختا ئۇچۇر تارقاتقان بەزى ھېسابلارنى تاقىۋەتتى ۋە بۇلارنىڭ ئارقىسىدا خىتاي بولۇشى مۇمكىنلىكىنى بىلدۈردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ رۇسىيەنىڭ G7 يىغىنىغا قايتىپ كېلىشىنىڭ مۇۋاپىق ئىكەنلىكىنى بىلدۈردى. ترامپ بۇ ھەقتىكى باياناتىدا، رۇسىيەنىڭ G7 گۇرۇھىنىڭ ئىچىدە بولۇشى تېخىمۇ مۇۋاپىق بولىدۇ، دەپ قارايمەن، دېدى. ترامپ رۇسىيەنىڭ G7دىن چىقىرىلىشى ھەققىدە سابىق پىرېزىدېنت باراك ئوبامانى ئەيىبلىدى. ترامپ ئۆتكەن يىل ئىيۇندا رۇسىيەنىڭ قاتنىشىشىنىڭ G7 ئۈچۈن پايدىلىق بولىدىغانلىقىنى ئېيتقان ئىدى. ئامېرىكا، گېرمانىيە قاتارلىق يەتتە دۆلەتتىن تەشكىل تاپقان بۇ گۇرۇھ دۇنيادىكى ئەڭ چوڭ يەتتە ئىقتىسادىي گەۋدىدىن تۈزەلگەن بىر گۇرۇھ دەپمۇ بىلىنىدۇ. خىتاي ئۇرۇش پاراخوتلىرى پايتەخت مانىلا ساھىللىرىدا ئايلانغاندىن كېيىن، فىلىپپىن پىرېزىدېنتى رودرىگو دۇتېرتې دۆلىتىنىڭ دېڭىز تەۋەلىكىگە رۇخسەتسىز كىرگەن پاراخوتلارنىڭ بۇندىن كېيىن دۈشمەن مۇئامىلىسىگە ئۇچرايدىغانلىقىنى ئېيتتى. خىتاي دېڭىز ئارمىيىسىگە تەۋە ئۇرۇش پاراخوتلىرى نۇرغۇن قېتىم فىلىپپىننىڭ دېڭىز تەۋەلىكىگە رۇخسەتسىز كىرگەن بولۇپ، يېقىندا پايتەخت مانىلا ساھىللىرىغا يېقىنلاشقان ئىدى. ئۇنىڭدىن باشقا، دۇتېرتېنىڭ باياناتچىسى سالۋادور پانېل ئەتراپتىكى دۆلەتلەرنىڭ تېخىمۇ ئوچۇق بولۇشى كېرەكلىكىنى تەلەپ قىلىپ، دېڭىز تەۋەلىكىمىزگە كىرگەن بارلىق چەت ئەل پاراخوتلىرى كىرىشتىن بۇرۇن مۇناسىۋەتلىك ھۆكۈمەت دائىرىلىرىنى خەۋەردار قىلىشى ۋە رۇخسەت ئېلىشى لازىم. يا دوستانە شەكىلدە رىئايە قىلىدۇ ياكى بولمىسا دوستانە بولمىغان شەكىلدە كۈچ ئىشلىتىمىز، دېدى. ئىرلاندىيەدە 14 ياشلىق بىر مۇسۇلمان قىز كوچىدا كېتىپ بېرىۋاتقان بىر توپ كىشىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ھۇجۇمچىلار بۇ قىزنى يەرگە ياتقۇزۇپ تەپتى ۋە ياغلىقىنى چىقىرىپ مۇش ئاتتى. بۇ ۋەقەنى ھۇجۇمغا ئۇچرىغان قىز بايان قىلدى. ساقچىلار ۋەقە ھەققىدە تەكشۈرۈشنىڭ باشلانغانلىقىنى ۋە بۇ قىزغا ھۇجۇم قىلغان ئىرقچىلارنى ئىزدەۋاتقانلىقىنى بىلدۈردى.